بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. یہ جنازہ ہے علی کا۔ اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله آل الله واللعنة الدائمة على أعدائهم أعداء الله من الآن إلى يوم لقاء الله. أما بعد، فقد قال الحكيم: أعوذ بالله من الشيطان الرجيم. إذا جاءك الذين يؤمنون بآيات الله فقل سلام عليكم. كتب ربكم على نفسه الرحمة، وأنه من عمل سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم. صدق الله العلي العظيم. صلوات بر محمد و آل محمد. شب قدر، شب قدر از خود خو دانستن، از راه قدرشناسی نفس به قدرشناسی حقایق نظام هستی، پروردگار عالم و اولیای آن حضرت، انبیاء عظام، ائمه طاهرین، اهل بیت عصمت و طهارت، انشاءالله که برسی ده امشو. شوی که از 1000 ماه بیشتر. از رسول پرسیده شد که ده چی از 1000 ماه بیشتر است؟ فرمود که یک شو عبادت اندازه 1000 ماه ارزش داره. 1000 ماه عبادت کنی یک طرف، امشو را عبادت کنی یک طرف. خوشا به حال شما اهل ایمان، از جوانا و خرد و بزرگ و مادرایی که ده پشت پرده تشریف دارن و خواهرای مو که خداوند مو شما را ای توفیق را فراهم کرد عمر بقا داد و ماه مبارک رمضان امسال را تا حدی درک کدیم و انشاءالله شب قدر را هم، لیالی قدر را هم درک مونیم. افسوس، صد افسوس که ارتباط خیلی قد اموات میسر نیسته که اگر میسر باشه از اونا پرسان کنیم، اونا موگه کاش، کاش یک لحظه از ماه مبارک رمضان را یا شب قدر را مو هم درک موکدی. و کسانی که اینجا استه، باز متاسفانه اوتر که باید بینا باشی، اوتر که بفهمی، اوتر که قدردانی کنی، او قدر که اهتمام بورزی، توجه ندرید. خیلی ده غم شی نیسته. حالا ساده بگم. عزیزا، تمام مو برای نمزی آمدیم که تبدیلی منه مو بایه، طرف خوبی بوریم. از گذشته خو بسیار از مو شرمنده هستیم، کمابیش تمام مو از ماضی خو ده پیش پروردگار عالم شرمنده هستی عزیزا. و ای سوره انعام آیه 54 شی که تلاوت کدم، بسیار بهترین پیغام از طرف پروردگار عالم. در شان نزول ازی آیه شریفه گفته شده که چند نفر از اصحاب، البته شخصیت های مهم، یک شی مصعب ابن عمیر است. مصعب ابن عمیر اشراف زاده، یعنی بچه سیټ صاحب، یک بچه هم داشته. بابه شی برای ازی که ای بدن خو خوشبو کنه، از شام عطر می‌خواست برای ازی، از شام عطر می‌خواست. و ای عاشق رسول خدا شد. پدر و مادر شی مسلمان نبود. بسیار سالها ایمان خو از پدر و مادر خو مخفی ایشت. بعداً بعد که مسلمان شد، خانواده شی را از خانه بدر کد، پدر و مادر شی را بدر کد. با وجود که یک جوانی در فارسی موگه شیک پوش، حالا در زبان از مو بهترین کسی که بهترین لباس بپوشه، خوب لباس خوب و مفتخر بپوشه، اوتر جوان بود، لیکن در سختی ها افتاد. بعد معلم قرآن شد و وقتی که قد مدینه رسول خدا رابطه شد، اولین کسی که از طرف رسول خدا برای دین یاد دادن مردم مدینه رفت، همی مصعب بود و بعدم شهید شد. وقتی که شهید شد، رسول خدا گفت ما گواهی میدم تو جوانی بودی، بهترین لباس فاخر موپوشیدی و تو برای رضا الهی از او لباسا محروم شدی. خانواده تو، بابه تو که تو ره قدر خوش داشتک در ظاهر، بابه تو تو را از خانه بدر کد و تو را از او چیزا محروم کد. بله، لیکن او در جوار پروردگار عالم، در رضایت رسول و آل رسول، در بالاترین درجات رسید. بهرحال غیر معصوم است، لیکن چونکه غیر معصوم، شاید در گذشته ممکن حالا یک گپی زده باشه، یک کاری شده باشه. یک نفر شی همی بود، یک نفر شی هم جناب عمار یاسر. عمار یاسر که می‌شناسین، اصحاب بزرگ امیر المؤمنین که مادر شی سمیه و یاسر در محبت دین کشته شدن و خود ازی تقیه کدن، از تقیه خو شرمنده بود. خدا و رسول شی راضی شد که او تقیه کار صحیح بوده. و ای بعداً در جنگ صفین در زیر رکاب مولا امیر المؤمنین به شهادت رسید، جناب عمار یاسر، که رسول فرموده بود درباره ازینا که ایره گروه باغی به قتل میرسانه. وقتی که کشته شد د دست شامیا، شامیا گفت که معاذ الله خاکم به دهن، او گروه باغی امیرالمؤمنین است، چون که او آورده کشتو داده، اگر او نمی آورد کشته نمیشد که. الان کی کشته باشه خیره، د کشتو کی داده ایره؟ عجب لاجیک و منطق دارن اینا. بهرحال اینا پیش رسول خدا آمدن، پریشان بود. د شان نزول امزی آیه که تلاوت کردم خدمت شما میداره. ای چند نفر آمدن پریشان پریشان. رسول خدا پرسیده باشن پریشانیشون برای چیه؟ گفتن یا رسول الله، مو گناهکاری، مو آتش جهنم را طاقت شی نداری. جهنم بسیار چیزی سختی است. رسول خدا بلافاصله بریشون وحی آمد از طرف پروردگار، اذا جاءک. خوب توجه کن چی موگیم، ای لغتا رم توجه کن. اذا جاءک، زمان که او کس پیش تو بایه. کی بایه؟ الذین یؤمنون بآیاتنا، کسانی که به آیات از مو ایمان آوردن، اینا اهل ایمان بودن. فقل سلام علیکم، ای رسول تو اینا رو بگی سلام علیکم. و بعد بگی، همینجا ما عرض کنم، اذا جاءک که موگی باید بوری پیش رسول، باید بوری پیش حسین، باید بوری پیش علی، باید بوری پیش امام رضا علیهم الصلاة والسلام. صلوات بر محمد و آل محمد. ای رفتنا بسیار ارزش داره عزیزا، ای توجه کدو بسیار ارزش داره. درسته، خدا توفیق بده همه از ما شما را انشاءالله د اربعین، د چلم، د او پیاده‌روی بسیار با عظمت انشاءالله شرکت کنیم. خداوند همه از مو مقدر کنه که انشاءالله همه مو د او سفر باشه انشاءالله. او سر جای خو، او یک چیز دیگه که هر قدم شی اندازه یک عمره، یک حج مقبوله ثواب داره. او رفتنا سر جای خو. انشاءالله بعدا د منی صحبت های ما باز میرسیم که رفتنی د مشهد چی ارزش داره، اینا سر جای خو. لیکن چقدر خوبه که هر صبح قد دعای د محضر امام زمان خو عجل الله تعالی فرجه الشریف مشرف شدیم و عرض کنیم مولا، مو قد از تو عهد می‌بندیم، مو هر صبح و د ای صبحی که د خدمت از تو رسیدیم، د غلامی و د ای که در رکاب از شما باشی و رضایت شما رو فراهم کنی، عهد می‌بندیم. اذا جاءک، کسی که بایه پیش از تو از اهل ایمان. پس بوریم عزیزا، رفتو مهمه. رفتو گفتیم یک نوع رفتوهایی که واقعا د کربلا و مشهد و د عتبات عالیات مشرف شدیم و یک رفتو می که د صورت دعایات و دعای توسل و زیارت عاشورا و همچنین اعمال د خدمت اهل بیت حاضر شدیم، قلبا حاضر شدیم، دلی طور پر حاضر شدیم. اذا جاءک الذین یؤمنون بآیات الله، کسانی که به از مو ایمان دارن، به آیات از مو ایمان دارن، اینا پیش تو که آمد، فقل سلام علیکم، امر پروردگار، رسول تو رو سلام کو. و همی چند نفر که رسول خدا د کوچه می‌دید و د یاد ذهن مبارک شد بود، سلام علیکم، سلام علیکم، سلام علیکم. بعد کتبه برای تمام دیگه. مو د بحث تفسیر موگی مخصص، مورد مخصص نیست. یعنی اگر ای آیه شریفه برای چند نفر نازل شده، فقط اونا را شامل نیه، تمام را شامل میشه. مورد مخصص نیه، معنیش ایه که آیت اگر فقط برای چند نفر د شان نزول وارد شده، برای از اونا مخصوص نیه، برای همه است. انا فرصتی بحثای علمی شی نیسته. کتب ربکم، بسیار در شیرین انداز، پروردگار شمو کتب. کتب مفسرین گفتن از وجب بالاتره. نموگه نماز واجب بله تو، نماز فرض بله تو، فلان چیز برای تو لازم، ضرورت داره، از او چیزا بالاتر. کتب، خداوند بله خو واجب ترین قرار داده. ایتر ما تعبیر کنم. چرا پروردگار شمو بله خو واجب ترین قرار داده؟ چرا؟ علی نفسه الرحمة، رحمت. و کسی که فانه، کسی که از این پیش گناه کده باشه، ثم تاب من بعده، توبه کنه، و اصلح، و رای صلاح و خوبی را پیش بگیره، فانه غفور رحیم، او غفور و مهربان است. مو طلبا موگه غفور صیغه مبالغه است، بسیار بسیار بخشنده و مهربان است. همه از مو شمو که امشو آمدیم، انشاءالله ای آیت بهترین نمونه رحمت الهی و بهترین پیغام رحمت الهی برای تمام مو است. لیکن عموما کوشش های از مو میسته که راه های آسانی رسیدن به خدا را پیدا کنیم. سه چهار نکته را ما عرض کنم که راه های آسان اصلاح از مو باشه، راه های آسان رسیدن به خدا باشه، راه های آسان آدم شدوی مانند از ما باشه. یک شی عزیزان نیت است، نیت. سیل کن عزیزان، مو د میدان کربلا نبودی، نمیتنی د میدان کربلا فی الحال موری. مو د صفین نبوده که د رکاب امیرالمومنین باشی. مو د رکاب امام حسن مجتبی علیه السلام نبوده. قد ائمه طاهرین خو د او مظلومیتا شامل نبوده یا د او فتوحات که بعض اوقات بوده شامل نبوده. یا خوب سن انسان باید بوری 40، 50 سال، 100 سال، خدا عمر شمو طولانی کنه، 200 سال بعد بهرحال بوری، وقتی که از دار دنیا بوری، خوبانی که بعدا مایا انشاءالله در عصر ظهور یا قبل از ظهور، مو نمیتنی در ثوابای ازنا برسی، لیکن یک راه است. چقدر دین خوب داره، چقدر خدای مهربان داره. فقط امی نیت خو خالص کو، نیت خو خالص کو، د ثواب شهدای کربلا کما بیش شامل میشه. نیت خو خالص کو، د ثواب کسانی که د جنگ صفین در رکاب امیرالمومنین شمشیر زدن، د او شامل میشه. نیت خو خالص کو، انشاءالله د یاران حضرت که د مقابل دجالیا صف میکشن، د او شامل میشه. نیت چقدر خوبه، آسان، نیت خالصانه البته، نه نیت دروغی، نیت خالصانه. از محضر مبارک امام رضا علیه الصلاة والسلام ای حدیث شریف است که هر وقت امام حسین را یاد کدی، بگی عرض کو: یا لیتنی کنت معک فافوز فوزا عظیما. یا سید الشهدا، کاش ما هم در روز عاشورا هم بودم و د او فوزی که شما و یاران با وفای شما رسید، ما هم د او برسم. امام هشتم می‌فرمایند، ما عرض نمونم، ما ناچیزتر از او باشم که یگو گپ دیم از طرف از خود خو. امام هشتم می‌فرمایند تو د ثواب شهدای کربلا شامل، قد از جمله گفتو. حدیث صحیح، حدیث درست. د جنگ جمل امیرالمؤمنین فتح حاصل کردن، بعد رفتن بیت المال را از دست انسانایی که اونا لیاقت نداشتن گرفتن. بعد حضرت 500 دینار یا 500 درهم، غالبا درهم، بین لشکریان خو تقسیم کردن. 500، 500 دادن، دادن، دادن همه را. یک 500ی مند برای خود حضرت. در این دوران که تقسیم ختم شد، یک نفر آمد گفت یا امام، ما خیلی دلم می‌خواست در جنگ صفین در رکاب شما باشم، در جنگ جمل در رکاب شما باشم. ما از جای دور سفر کردم، آمدم، در بصره رسیدم، لیکن که رسیدم جنگ ختم شده بود. حضرت گفت چون که تو نیت تو امی بوده، تو در ثواب جنگ جمل شامل بوده قد ازمو و این 500 مال است. یک قصه دیگر هم، حالا طولانی نشنه، ما می‌خوایم مختصر صحبت کنیم، لیکن خب حالا شب قدر. جناب علامه مجلسی در کتاب شریف بحار الانوار قصه را انجام میده. یک نفر موگه ما قد بابه خو رفته بودیم سفر، 500 سال پیش قصه ای، زمان شاه عباس صفوی. شاه عباس یک از کارهایی که کده بود امی بود که بین راه‌ها سرای جور کده بود. سرای یعنی جای مسافرها، که مسافرها که سفر مونن، خلاصه منده مشنن، بس باید ای جای سایه باشه، آرامگاه باشه برایشون، آرام کنن. ای آدم موگه ما همراه بابه خو بودیم در این سفر، رفتیم یک سرای، نشسته بودی، حالا یک چیزی مخوردی درو. یک کم فاصله یک نفر نشسته بود که خاو شی می آمد درو. د فارسی فصیح موگه چرت چرت می‌زد، د اردو موگه اونگ آنا، که سر شی تا بوره بس سر بال کنه. گفت ای آدم نشسته بود، خاو شی می آمد دیگه، مسافر بود بیچاره. سر شی تا مورفت و سر خو بال موکد، سر شی تا مورفت، بازی سر خو را بال موکد. دمی دوران کوله که د سر شی بود افتاد. کوله که افتاد، دیدی که بس بله سر از یک نشان زخم که جور شده. مو بابه ما هر دوی مو نشان زخم را دیدی. گفت حالا یگو جنگ من خلاصه یگو ضربت د سر ازی خورده. خب مو هم چای وای خو خوردی، نمی‌دونم والا خوراکی خوردی، ریست کدی. یک 2-3 گھنٹه بعد که آدم از خاو خوب صحیح بیدار شد، قد ازی حال احوال کدی، علیک سلیک کدی، بعد ازی پرسان کدی که سر تو بسیار سخت جای زخم است، امی د کجا شده؟ یگو خاص جایی، یگو خاص جنگ شما شرکت کردین که تر زخم در سر شما است، نشان شی است؟ گفت آن، د جنگ صفین ای ضربت د سر از ما خورده. بنده خدا، چی موگین؟ جنگ صفین 700 سال پیش شده، شما 500 سال بعد و 700 سال بعد آمدین، که زمان از او 500 سال فاصله. چی موگین برای جنگ صفین کجا و شما 900 سال، بلکه 900 سال پیش قصه است، شما چطور ایتر موگین؟ مگر عمر شما خیلی طولانی که از او زمان تا حال منده باشین؟ گفت نه، قصه شی کم دیگر نمونه. او گفت حالا قصه کو. گفت ما اهل فلان جای بودم، از اونجی سفر می‌خواستیم در یک جای دیگه بریم، یگو کاروان، یگو رفیق نبود. در دم راه نشسته بودم، از دور یک آدم آمد، از او پرسان کردم کجا مورم؟ گفت امو جای مورم. گفتم خب ما هم رفیق می‌خواستم، تنها مسافرت خوب نیه، ما هم قد از تو رفیق با هم بریم. قد ازی که رهی شدم، یک مقداری نقل نقل، قصه قصه معلوم شد یه از ناصبیای درجه یک، از دشمنای اهل بیت. گفت افسوس، دم ازی قصه قصه گفت افسوس ما در زمان جنگ صفین نبودم. اگر در جنگ صفین مو بودم، قد امزی شمشیر خو، شمشیر خو را از خون علی ابن طالب سیراب موکدم. گفت ما بسیار قهر آمد، ما گفتم اگر ما بودم بس قد شمشیر خو سر فلانی رو ببردم، سر امیر شام را از بین کٹ بکدم. تا گفتم جنگ شروع. او بسیار چاق و چله بود و طاقتور بود، ما لاغر بودم، مرا زد، بس بیهوش شدم. وقتی که ده هوش آمدم، می‌بینم که سر ده بغل یگو آقا است. طرف از اینا نگاه کردم، یک کم سر خو بال کردم او طرف، دیدم که جنازه از او خبیث هم دورتر افتاده. سلام کردم ای آقا رو، گفتم شما کی هستین؟ گفتن ما آقا و مولای تو صاحب الزمان عجل الله تعالی فرجه الشریف. ما کمکی از تو آمدیم. و بعد گفت که دست خو را دمو زخمای تو میمالم، همه چی جور میشه، نشان چم نمونه، فقط این نشانی سر تو باقی مونه، شمشیر که ده سر تو خورده این نشان مونه. ما تو رو بگم، هر کس که از تو پرسان کرد که این زخم ده کجا خورده، بگی ده جنگ صفین خورده. باز دمزی جنگ جمل راوی موگه برارم بسیار می‌خواست یا امیر المؤمنین، اونا هم از شیعیان شمو استه و بسیار می‌خواست که ده جنگ صفین ده رکاب شمو باشه، لیکن کار داشت، نمیم چی کار بود و نتنیست. حضرت گفت دلی طور پر از نیت قد از مویه؟ گفت بله، شیعه است، نیتایشون قد شمویه. حضرت فرمود که ده ثواب جنگ جمل قد از مو شامل. نیت چقدر خوبه، چقدر خوبه ایتر شوا آدم نیتهای خو را خالص کنه. یک نفر یک کوه را دید، گفت خدایا کاش همی کوه تمام شی سونا بود و تمام ازی ره ما ده رای خدا می‌داد. بعداً که فوت کرد، ده کشف و شهود بعضی اهل دل دیده بود اینا را، دیده بود که یک ثوابی از یک کوه طلا که صدقه ده رای خدا داده ده نامه اعمال شی استه. پرسیده بود که او خو ما ندادم، خالی نیت کرده. گفت همون نیت کافیه. بلکه بعضی اوقات گفته شده نیت المؤمن خیر من عمله. وقتی که عمل انجام میدی، ممکنه یک ریایی، یک حساب، یک کتابی قاطی عمل مو شونه، قد عمل مو گډ شونه و کار عمل مو خراب کنه. از نیت تو خبر داره و پروردگار تو خبر داره. او خالص مو. باین عزیزا، امشو نیت کنیم که انشاءالله از یاران و غلامان صاحب زمان باشیم. باین عزیزا، امشو نیت کنیم که انشاءالله از کسانی که ده رجعت اهل بیت، همراه اهل بیت خواهد بود، از اونا باشیم. خیر دنیا و آخرت خو نیت خالصانه کنیم که اگر این خداوند امکان شی دد بس عمل هم کنیم. نیت خالصانه معنی چی است؟ فرصت پیدا کدی، امکان شی شد، عمل کنی. نیت بسیار چیز خوبی است، بلکه چقدر خوبه قرآن مو ره ایتر نشان میده. قل، رسول را یاد میده، از رای رسول. رسول که هستن اینم نه، در را بگی دیوار بشنوه، از رای رسول مو شمو ره. قل ان صلاتی و نسکی و محیای و مماتی لله رب العالمین. ای رسول بگی که نماز از ما، عبادات از ما، زندگی از ما، مرگ از ما، همه شی برای پروردگار باشه. چهره پرنور جوانا را ده ایتر محافل موشه زیارت کد و ما درو زیارت مونو. جوانای ما همیتر بگه خدایا، خدایا، زندگی از مرا، درس خواندوی از مره، کالج رفتوی از مره، نوکری از مره، ازدواج از مره، نشست از مره، برخاست از مره، دوستی از مره، دشمنی از مره، خواب از مره، بیداری از مره، سیاست از مره، اجتماعی بودن از مره، همه شی مره اسکوپ قرار بده. برای خدا باشیم، خلوص نیت پیدا کنیم عزیز. قدر زیاد هم خرچه نداره نیت. کوشش کنیم برسیم ده ایتر چیزا انشاءالله. إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. همه شی برای خدا باشه. ما شرمنده موشم، حالا یک کم منفی هم گپ دیم. او برای خدایا، برای اصلاح از خود خو و مانند از خود خو عرض مونم، خدایا قصد سرزنش ندارم. انشاءالله اوتر نیه دیگه. مو بعض اوقات عبادتای مو روی خواهشات نفسانیه، برای خدا خیلی نیست. مو بعض اوقات ماتم و عزاداری مو هم برای نیست، انشاءالله نخواد باشه ایتر، انشاءالله که نیست. ماتم و عزاداری مو برای رضای خدا باشه. دوستیای مو، دشمنیای مو دل بخواهی نباشه، خدا خواهی باشه. چاهت نفس نباشه، چاهت پروردگار باشه. اوش دور از اینجی، هزارا کیلومتر دور، نایجیریا و شهر زاریا، یک شیخ، رنگ شی خیلی رنگی گندمی مثل شماها مؤمنین ندرن، رنگ شی تیره تر است، لیکن برای رضای خدا خود خالص کردن، همه چیز شی برای رضای الهی. خداوند یک نفس رو داد، نفس از چی نفس است؟ سلام است. گفته موشن که 1.5 کروڑ نفر اونا شیعه جور کردن. 1.5 کروڑ نه، 1 کروڑ. 1 کروڑ بسیار، 1 لک، 1 لک زیاده، 10,000، 10,000 زیاده، دو نفر، یک نفر چقدر ارزش داره. وقتی که برای رضای الهی شدی انسان، خود فرض کنم نیت خالص شد، آدم به اونجاها می‌تونه برسه. گمان نکنم از خیلی مجتهدین اونا بالاتر علم داشته باشه، گمان نکنم. اونا شاگرد مجتهدین برار. نیت خالص. در درجه اول همیه که عزیزان امشب نیت ها خالص کنیم. خدایا هرچی بود بود، از این بعد نیتیم برای از تو باشه، نشست و برخاستم برای از تو باشه. طولانی نکنم، دیمنه نکته را عرض کنم. دیمنه نکته چیه؟ د منه احکام دین، احکام دین از طرف پروردگار عالم. ظاهرا مو شمو قد عقل ناچیز، ما عرض کنم قد عقل ناچیز و خیلی حکمت از این کارا رو نموفهمیم. صبح پا شو دو رکعت نماز بخوان، حکمت شی ره مو شمو متوجه نموشیم. پیسه خرج کو برو حج، در اطراف یک خانه دور بزن و یک چند مناسک انجام بدی پس بیا، حکمت شی مو نموفهمیم. ماه روزه 15 گھنٹه، 16 گھنٹه، در طرفای یورپ اونجا 20 گھنٹه، 22 گھنٹه روزه بیگر، گشنه و تشنه بی، حکمت شی نموفهمیم. لیکن پشت از این چیزا بسیار برکات، بسیار، بسیار. بعض از این کارا تولد دوباره، نو. بهرحال مو شما همه مو یک سن و سالی، بعض بزرگان سفیدای تشریف دارن، اونا عمر بیشتری ده ای دنیا تیر کردن، 60 سال، 70 سال. 40 سال، 50 سال، 20 سال، 15 سال، همه مو تیر کدیم. شاید بسیار از مو تمنا مونی، کاش خدایا ما مثل طفلی که تازه از مادر متولد شده باشه، اموتو شو. امکان شی استه؟ بله. تقریبا 30-40 از احکام دینی نمونه که گفته اگر این کار انجام بدی، گویا از مادر تازه تولد شده. یک شی زیارت سید الشهدا که خداوند نصیب کنه. د بعضی روایت ها امیتر آمده، از خانه که رهی موشی 4000 فرشته همراه از تو استه. در طول سفر همراهی مونه. در زیارت سید الشهدا که رفتی، سلام نامه خواندی، نماز زیارت را خواندی، ای ملائک از طرف رسول خدا برای از تو سلام میره که رسول خدا فرمود، گذشته شو بخشیده شد. فاستأنف العمل، عمل را از نو بگیر، از نو، یعنی متولد شد، یعنی نو پیدا شد. ماضی هرچی بود بود، رفت، ختم شد. فاستأنف العمل. یکی. دو، اینمی ماه مبارک روزه. سخت یک مقدار روزه، تشنه موشیم، گشنه موشیم. عزیزان مو که کارگر اونا است، ما محسوس مونم درد از اونا زیادتر و مشکلات زیادتر، لیکن روز عید فطر برای تو گفته میشه فاستأنف العمل، تو گویا از مادر تولد شده، نو شده، نو، 0 کیلومتر. یک شی عزیزا، د خانه ممکنه یک پدری داشته باشیم که بیمار شده، یک مادری داشته باشیم که بیمار شده، یک کسی بیمار و تیمارداری بیمار. یک شاو تیمارداری از بیمار معنیش که ولدت امک، مثل که تازه مادر تو تو را زاییده. مانند روزی موشی کیوم ولدتک امک، مانند روزی موشه که مادر تازه تو را زاییده. روح مرحوم شهید منتظری شاد، دمزی سید آباد بود، شهیدای یوم القدس. شهید محمد منتظری طالب علم بود، دینی طالب علم بود، در قم قد از ما بود. اونا درباره از خود خو نقل می‌کردن، می‌گفتن ما باکلم مریض بود، ما خیلی خدمت کردم او را. اگر یگو جای منتظری رسید که منه طلبای از مو در معنویت و سیر و سلوک او از تمام پیش بود، بلکه برای از مو بعض اوقات راهنما بودن، او به برکت امزو خدمتی که باکل خو انجام داده بود. شیخ عبدالکریم حائری یزدی رضوان الله تعالی علیه، آیت الله العظمی شیخ عبدالکریم حائری یزدی، استاد امام خمینی، مؤسس حوزه علمیه قم، تقریبا 150 سال پیش، 130 سال پیش بنیاد از این حوزه علمیه قم را اونا گذاشتن. در حالات زندگی از اونا نقل، اونا یک استاد داشتن در نام آیت الله فشارکی. آیت الله فشارکی مریض شد، فلج شد، افتاد در زمین. اینا می‌فرمایه که ما دیگه خدمت از اونا را عهده‌دار شدم، خرج خانه‌ش فراهم کردم. کاری رسید در جایی که دیگه تر و خشک، حالا خیلی اوپن گپ زدن نوشته دی سلسله، تر و خشک از اونا را هم انجام می‌داد. او خودش نمی‌تونستن بوره برای قضای حاجت و غیره. بعدا آیت الله شیخ عبدالکریم حائری در او عظمت رسید که شاگرد شد امام خمینی دیگه. د منی علمای تشیع، مراجع عظام که ایک سے بڑھ کر باعظمت هستند و مانند ازی مفتیای مفتی دیگرا د قدمای، د خاک پای ازینا برابر لا نموشنن از عظمت مرجع تقلید شیعه. دیگه الحمدلله درو مسائل واضح شده رهیه. د دنیا امروز مجتهدین از مو گپ شو محور سیاست دنیایه. اونا هر شیطنت که مونه از ترس جان از خود خو استه، از ترامپ و غیر ترامپ شون، از آل یهود و آل سعود شون گرفته تا هر کدام شی، هر کوشش های ناکام را که مونن روی از خودون شون سیاه موشه و از ترس از خودون شون استه و در پیش سیاست مرجع تقلید شیعه اینا ناچیزه. دیگه یگو کس اگر زیاد دیندار هم باشه، یک کم سیاسی شعور داشته باشه، عظمت قرآن و اهل بیت و مجتهد شیعه را تسلیم کنه. باز منی از اینا به شیخ عبدالکریم حائری تا درجه اول. از کجا کد؟ از تیمارداری. علامه سید محمد حسین طباطبایی صاحب تفسیر المیزان، 20 جلد تفسیر میزان نوشته کدن. دیگه کتابا شاگرداش شما کار ندارم. 20 جلد تفسیر میزان در 20 سال نوشته کدن. تفسیر معمولی گپ خو نیست، نکات دقیق علمی، الهی، خدایی. یگو را دید که تیمارداری یگو بیمار را منه، گفت که تمام ازی 20 جلد تفسیر میزان که نوشته کدم ثواب شی تو ره میدم، تو یک شانه تیمارداری یگو ازو مریض که منه مر بدی. تیمارداری بیمار قدر مهم. و گفته شده، فرموده شده، هر کس تیمارداری کنه، یک شو تیمارداری، بعد چی؟ کیوم ولدته امه یا کیوم ولدتک امک، مانند روزی میشه که از مادر تازه زایده باشی، نو شدی، نو شدی. زیارت امام هشتم همی قسم. شیعیان قم بسیار شیعیان زبردست بودن. اینا از قم بار شدن، در زمان امام هشتم آمدن خراسان. وقتی که آمدن، البته کسان دیگر هم بودن، خالی نعروں پہ اکتفا کرنے والے، خالی د زبانی مو شیعی، مو فلانی، از اونا آمده بودن که حضرت اونا راه نداد. در حدیث 2 ماه اینا دم دروازه، در پشت دروازه حضرت روز ټک ټک کردن، مو راه بدی، حضرت راه ندادن. لیکن وقتی که شیعیان قم آمدن، حضرت اینا در بغل خو گرفته گفت: انتم شیعتنا حقا، شما واقعا شیعه از ماست، شما شیعه. قمیا رو گفتن. و بعد فرمود: هر کس مرا زیارت کنه، مثل کسی که از مادر تولد شده باشه. زیارتی، البته زیارت درست، زیارتی که در راه زیارت دروغ گفته نشنه، تهمت زده نشنه دیرا. قد مؤمنین دیگه که ما همین نکته راست کنم، شما مؤمنین اهل کویته از نظر دینی و فرهنگی سطح شما بالاتر است، الحمدلله. او غریبایی که هنوز پیغام اهل بیت نرسیدن و اونا ایتام آل محمد هستن، بلز مو شما حق داره که مو اونا را برداشت کنیم، اونا را سمجھاو کنیم، اونا را هدایت کنیم. او قد از ما جنگ گفتیم، بس با ما انتقام می‌گیریم، انتقام می‌گیریم. قد اونا هنوز د اندازه شما عالم ندیدن. شما مردم کویته آیت الله شیخ عبدالعلی هروی، استاد علامه اقبال، اینجا امام جمعه بودن. آقای سید محمد باقر کلان درزی کویته بودن. آقای سید فاضل مرحوم که امام برین چاری امام جمعه بودن، اونا اینجا بودن، از شاگردای امام خمینی. شمو تربیت شده اینقدر علمای بزرگ بزرگ بودین. او بیچاره شیعه حالا فلان جای هنوز پیغامش نرسیده، در حد عزاداری اونا. اگر یک ریزه چوټه پوټه غلطی از ما شد، ای راه سفر مو برداشت کنیم باید. نه بس او چطور اینی تکده، بس ما باید را خود سطح از ما ببریم که بد گپه. شما برار کلانی، اونا برار ریزه، از حواله تربیت و از حواله معرفت و از حواله سطح دینی. صلوات بر ما. بله، یک از چیزای دیگه که آخری عرضم باشه، باید تبدیل شد عزیزا، تبدیل شد. و شب قدر برای تبدیل شدن بسیار خوبه. اگر شب قدر تیر شد و بعدا صبح امویی که دیشب بودیم، چند روز پیش بودیم، بودی، پس این شبای قدر از پیش مو رفته. لیکن اگر شب قدر تیر شد و یک تبدیلی آمد، پس او زمان معنا پیدا مونه. تبدیل شد. باید آدم نو شد، چون که او آقا د منتظر از مو شمو استه، او مولا د انتظار از مو شمو استه عزیز. امی که تشریف نمیارن، پس مو آمادگی ندره. اونا منتظرم هستن، منتظرم هستن. باید تبدیل شد. در تاریخ قدر انسان ها تبدیل شد. یک نمونه‌ش عرض کنم. عروه ابن مسعود سربراه شهر طائف بوده. منی حجاز طائف بسیار خوبصورت علاقه، آب و هوا، درختا، موسم ټنډه، خیلی خوب جایه. و رسول خدا زمانی که تشریف بردن اونجی، همه شما شنیدین، از چهار طرف سنگ باران شد رسول خدا. طبق بعضی گفته ها، امی سربرای طایف هم د ازو سنگ زدنا، اگر خود شی شامل نبود، امر شی شامل بود. 22 سال قد رسول خدا مقابله کرد عروه ابن مسعود. 22 سال مقابله کرد، ایمان نورد. سال نهم هجرت یک دفعه تبدیل شد، آمد در خدمت رسول خدا. در دروازه رسول خدا که رسید، رسول خدا فرمود: در شب معراج مرا چهره انبیا را نشان داد و چهره ازو مثل جد بزرگوار ما حضرت ابراهیم خلیل الله وریه و چهره از تو عروه ابن مسعود مثل حضرت عیسی وریه. مسلمان شد، تبدیل شد. بعد رفت بله امزو طایف آذان داد، چون که او مردم بسیار خطرناک بودن. کم بیش که سرمایه مرمایه آدم پیدا کرد، در قرآن ای آیه است نه، بس کنترل کردن از خودمون کار مشکل موشه، کم که خود کنترل کنیم. پیسه که آمد، سرمایه آمد، زور آمد، اقتدار آمد. ان الانسان لیطغی ان رآه استغنی. زمانی که انسان خود خو را بی نیاز دانست، بس زو به طغیان. طایف هم جای سرمایه‌دارا بود. خود امزی سربراه وقتی که رفت اونجا آذان داد، بعد از اینکه مسلمان شد رفت اونجا آذان داد. آذان که داد، اونمو سین دوباره تکرار شد. مردم طایف جمع شدن، از چهار طرف سنگ زدن اینجا، یک قدر سنگ زدن که شهید شد. مانند حر، مانند خیلیا تبدیل شدن. امشب از خدا بخواهی که بور تبدیل کنه. یک نظر خاصی از مولای مو شامل حال مو شونه انشاءالله. یک دعای خاص از اونا که مو تبدیل شونیم عزیزا، دیگه او آدم قدمی نباشیم. شب تبدیل شدن است. زحمت رو تمام کنم، عرایض خو تا تنیستم خدمت شما مختصرا عرض کردم. این شب، شب ضربت خوردن مولای از مو است. مولا صاحب الزمان خودشون امسال، امشب بسیار د غم باشه. در همچنین شبایی بعضی از اهل دل برای امام زمان صدقه می‌دادن که امشو یک قدر فشار بله دل امام زمان عجل الله تعالی فرجه الشریف استه که ممکنه امام زمان عجل الله تعالی فرجه الشریف یک آسیب ببینه. امشب از او شبا استه، شبای تلخ استه. انشاءالله به برکت ازی مصائب و به برکت ازی عزاداری ها و سینه زنی ها و یک قرآن بر سر گرفتن و اعمال، انشاءالله یک تبدیلی مثبت در منی فرد فرد از مو شمو و بعد از طریق افراد با اجتماع انشاءالله حاصل شده. الصلاة والسلام عليك يا أمير المؤمنين، يا علي بن أبي طالب، يا وصي رسول الله، يا حجة الله على خلقه، يا سيدنا ومولانا، إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا، يا وجيها عند الله، اشفع لنا عند الله، يا وجيها عند الله، اشفع لنا عند الله. امشب مولای ما مهمان دختر شی ام کلثومه. دختر برای بابا بسیار مهربانه، افطار آماده نموده. در سر سفره سه قسم غذا، سه قسم خوراک گذاشته، مقدار نان، مقدار شیر، مقدار نمک. وقتی مولای ما ای سه خوراک را می‌بینه، می‌فرمایه: دخترم، کی دیدی بابایت با دو خورش غذا خورده باشه؟ یکی را بردار. بی‌بی می‌خوایه نمک برداره، مولای ما می‌فرمایه شیر را بردار. امشب مولای ما دو سه لقمه فقط افطار می‌فرمایه، سه لقمه بیشتر نبود. سه لقمه افطار نمود، بعد مشغول عبادات. امشب شب وصل علیه، وعده وصل چون شود باز دیر، آتش عشق بیشتر گردد. مولای ما بیامد داخل اتاق، مشغول نماز، بعد میامد بیرون طرف آسمان و ستاره ها نگاه می‌کرد. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. و بعض اوقات استرجاع، إنا لله وإنا إليه راجعون، إنا لله وإنا إليه راجعون. سحر وقتی که شد، مولای ما راه افتاد به مسجد بره، ولی کمربند حضرت گیر کرد به دروازه. کمربند باز شد، دوباره کمرش بست. اشعاری را تاریخ نقل می‌کنه، می‌فرمایه: ای علی، برای مرگ آماده شو، کمرت را محکم ببند. بیرون در مرغابی‌ها جلوی حضرت را گرفته، یعنی علی جان نرو به مسجد، نرو به مسجد. حضرت تشریف آوردن بالای مأذنه با صدای دلربایی که مولای ما داشت. الله اکبر! صدای دلنشین مولای ما شهر کوفه را منور کرد. واللیل آخر نازار علی. ای شهر کوفه، ای کوفیان، علی از شر شما رد شد. دیگر صدای علی را نمی‌شنوید. نه، نه، شهر کوفه نام انسانیت، بشریت از علی محروم شد. بعد از اذان آمدن نافله خوانده باشه. به فنا رسیده، ولی در بین زمین و آسمان جبرئیل دادد. والله تا حتی به دادگاه رکن عدالت شکست. قتل ابن المصطفی، پسر عموی مصطفی شهید شد. قتل علی المرتضی، نان جم یتیم شدی. پدر امت الزهرا، حسنین دویدن به سوی مسجد، بابا را غلتان در خون دیدن، اصحاب جمع شده، مولا را در یک گلیم گذاشته، خواستن ببرن طرف خانه. بردن، نزدیک خانه که رسید، مولای ما فرموده باشه مرا به زمین بگذارید، با پا وارد خانه بشوم، چون زینب طاقت ندارد مرا در این حال ببینه. زینب تن بودید مولا، نبودید کربلا. زینب دید شمر جالس علی صدره، شمر بالای سینه نشسته، شمر بالای سینه نشسته. اما زینب بابا را در دم در چی دید که از پیشانی خون جاریه، چهره ما خون آلوده. زینب چند مدت قبل در جلوی در دید مادرشون زهرا را می‌زنه. فاطمه زهرا را زده، دروازه زهرا را آتش زده. وسيعلم الذين ظلموا أي منقلب. ولا حول ولا قوة إلا بالله العلي.